салом ба алоқамандону роғибони футбол. Нашри навбатаи барномаи чеҳраи дар футболро ба бозигари дастаи барчии шаҳри Ҳисор ва инчунин тими мунтахаби то 17-солаҳои Тоҷикистон Муҳаммадҷон Мираҳмадов мебахшем. Агар ҳунарнамоии ин бозигар ба шумо писанд аст, пайгири мо бошед. سبب فوتبالباز شدن من پدرم است. ولی من خرد بودم، پدرم سرمربی دسته روشن کلوب بود. مرا به ورزشگاه میبرد که تا از نزدیک بازی‌های دسته روشن کلوب را تماشا کنم و فوتبال در دل من جور شد. من تصمیم گرفتم که فوتبالباز شوم. عموماً اویلای شما تا چه اندازه از انتخاب فوتبال یعنی همچون کسب پشتیبانی میکنند؟ دستگیری‌ها چگونه از طرف اویلا؟ پدرم میخواست که من فوتبالباز شوم و این انتخابی بود که من با فوتبال مشغول شوم. منم تصمیم گرفتم که فوتبال باز شوم. وقتی شما می رفتید هنگام کودکی با ورزشگاه با تماشای بازی روشن کلوب، بازی‌ها چگونه بودند؟ دسته روشن با کدام دسته بازی شدید نشان میداد؟ من چه خاطره از همون دوره باقی مونده است؟ دسته روشن با دسته استقلال بازی کرده بود. من در آنجا بازی رو تماشا رفتم. روشن با حساب 2-1 غلبه کرده بود و قهرمان تاجیکستان شده بود. اما بازی تا حال در یاد من مانده است. قهرمان لیگ یا قهرمان جام؟ قهرمان لیگ تاجیکستان. از کدام زمان شما تصمیم گرفتید که فوتبال باز شوید و اولین بازی شما در فوتبال در یادتان است؟ بله، من 7 ساله بودم که به مکتب می رفتم. در ورزشگاه مکتب به مکتب بازی می کردم. در آنجا مسابقه بین مکتب ها شده بود و در آنجا من بازی خیلی خوب نشان داده جای یکم را گرفته بودم. این در کدام آبان بود؟ در چند سالگی بود؟ در 7 سالگی. و بعدا در ادامه باز در مسابقه هایی که بین مکتب ها برگزار میکردند شرکت میکردید؟ بله، شرکت میکردم. چگونه رقابت ها بودند؟ چه خاطره از دوران مکتب خونی است؟ یگان لحظه فراموش نشونده است که از یاد شما نمیبراید؟ بله، هست لحظه هایی که از خاطر من نمیبراید. در آنجا ما در فینال بازی داشتیم. بازی با حساب 0-0 بود. در آنجا من گل میزنم و قهرمانی مکتب رو به دست میاریم. من یکم بار به مکتب ورزشی رفتم. مربی من دوران شامرادوف بود که فوتبال رو به من یاد داد. من مشق رو شروع کردم. بعد از یک ماه با دسته ارشد دوشنبه در شهر کلوب بازی کرده بودیم. در آن بازی من توانسته بودم که گل غلبه آور را زده با حساب 2-1 غلبه کنیم. ما همون سال در بازی کردیم و مقام اول رو گرفته بودیم. در مسابقه جمهوریوی مقام اول رو گرفته بودیم و از همه خوبش همون سال بود. لیگ پیشرفت بود؟ بله، لیگ پیشرفت بود. میون بازیگرانی؟ میون بازیگرانی تا 13 ساله تا 14 ساله. من چند موسم در حیات دسته مکتب ورزشی شهر کلوب بازی کردم. دوام چند سال بود؟ دوام 2 سال. دوام 2 سال بازی کردم و من رو به حیات جوانان دسته روشن کلوب دعوت کردند. در آنجا دیگر بازی کردم. کدام سال بودی؟ سال 2022 بود و فکرم میاد که 21 بود. وقتی که از مکتب ورزشی به سطح جوانان میگذارید، سطح بازی چگونه عوض شد؟ آیا رقابت ها مشکل بودند؟ رقابت ها مشکل بودند ولی آهسته آهسته بازی رو می‌آموختیم و بازی خوب میکردیم. کدام بازیگران بودند که باز در موقع شما بازی میکردند و بیشتر با شما برای اشغال موقع برای به دست آوردن دقایق زیادی بازی با آنها مبارزه می‌بردید؟ بازیگرها بسیار بودند. آنچه من خرد بودم، مرا
ба ҳайати ҷавонони дастаи равшан даъват карда. Унча ман 13 сол доштам ё ин ки 14 сол доштам, маро даъват карданд. дар он ҷо ман дар ҳайати захиравӣ ба майдон меомадам. баъд оҳиста оҳиста бозӣ хуб шуд ва ман тавонистам ки ҳайати асосиро ба даст орам, ки бисёртар дар ҳайати асосӣ ба майдон биёям. беҳтарин хотираи шумо аз давраи бозӣ дар ҳайати ҷавонони равшан кадом аст? Чӣ хотираи беҳтарин доред? хотираи беҳтарин муқобили Истиқлол буд, ки чунон пеш гуфтам, бозӣ бо ҳисоби 3-1 бурд. ба майдон баромадам, бозиро бо ҳисоби 3-3 мусовӣ кардем. чанд мавсим дар ҳайати ҷавонони дастаи равшан бозӣ кардед? ман тӯли қариб 2 мавсим дар ҳайати ҷавонони дастаи равшан бозӣ кардам ва даъват ба дастаи асоси дастаи равшани Қуллоб гирифтам. дар мавсими баъдӣ яъне? бале. Умуман мавсими баъдӣ чӣ гуна шурӯъ шуд? мавсими баъдӣ хеле хуб шурӯъ шуд. дар мавқеи нимҳимоятгар бозӣ мекардам. дар як бозӣ мураббӣ маро боварӣ карда ба майдон меорад бо дастаи Паншер. дар он бозӣ ҳисоб 0-0 аст. ман дар он бозӣ як голи зебо мезанам ва як паси головар медиҳам, ки бозӣ бо ҳисоби 2-0 ба фоидаи Равшан ба анҷом мерасад. чӣ тавр ба ҳайати барқчӣ шумо пайвастед? вақте ки ман дар дастаи Равшан бозӣ мекардам, якум куруг тамом мешавад ва маро Барқчӣ файрод мекунад. ман гуфтам, ман розиам, меравам ба дастаи Барқчӣ бозӣ мекунам, кӯмак мекунам. мутобиқ шудан ба дастаи нав душвор набуд, чун муҳит дигар аст, бозигарон дигар ҳастанд ва аллакай вақте ки шумо меоед дар мавқеи шумо аллакай бозигарон ҳастанд ки бозӣ мекунанд. пайдо кардани мавқеъ мушкил набуд? бале, хеле мушкил буд. дар аввал хеле мушкил буд, вале оҳиста оҳиста ҳамаш хубтар шуд. аввалин бозӣ дар ёдатон аст бо дастаи нав? бале, аввалин бозӣ бар ёдам аст, ки ман дар ҳайати асосӣ ба майдон мебароям бо тими Паншер дар шаҳри Бохтар. онҷо бозиро мо бо ҳисоби 2-0 ғалаба мекунем. аввалин бозии ман дар онҷо буд. ва умуман оҳиста оҳиста чӣ гуна мутобиқ мешудед? кадом ҳамдастҳо бештар ба шумо кӯмак мекарданд дар дастаи нав? дар дастаи нав бисёр бачаҳое буданд, ки ба ман ёрдам мекарданд, мисли Азизбек Далиев, Ҷовидон Хушбахтов, Меҳрон Адаминов. бисёр буданд бачаҳо, ки кӯмак мекарданд. дар дастаи нав ҳамчун бозигари бозисоз будан мушкил нест, чун бозигари хатти нимҳимоя бояд ҳам дар дифоъ кӯмак кунад ва ҳам дар ҳамла бозии дастаро бичархонад. ин мушкил намешавад аз рӯи суръат, аз рӯи он вазъи физикие ки дорад, ҳолати варзишие ки дорад? бале, мушкил буд ва оҳиста оҳиста ҳамаш хубтар шуд. бори аввал ба ҳайати дастаи мунтахаби наврасони Тоҷикистон чӣ гуна даъват шудед? ман дар ҳайати ҷавонони дастаи Равшан бозӣ мекардам. ҳамон чен сармураббии дастаи то 17 солҳои Тоҷикистон, мураббии дастаи Истиқлоли ҳайати ҷавонони Истиқлол буд ва дар он ҷо бозии маро дида маро ба тими миллӣ даъват мекард. аз кадом бозии мунтахаб бештар ёд мекунед? бозӣ бо кадом мунтахаб барои шумо хотир монд? бозӣ бо дастаи Арабистони Саудӣ буд дар Чемпионати Азия. дар он ҷо мо бо ҳисоби 4-1 мағлуб шуда истода будем ва мо тавонистем, ки бозиро бо ҳисоби 5-5 мусовӣ гардонем. таҷриба аз ширкат дар мусобиқаҳои байналмилалӣ чӣ гуна аст? чӣ таҷрибаҳо гирифтед? таҷрибаҳои хеле хуб гирифтем ва темпи бозӣ баландро омӯхтем. дар кадом мусобиқаҳо ширкат кардед? мусобиқаҳое ки рафта шумо сазовори унвон ё ҷое гирифтед ё худ барои шумо фаромӯшнашаванда буданд? мо дар давлати Ӯзбекистон то миёни 16 солаҳо дар мусобиқаи кафа иштирок кардем. кадом сол буд? соли
2024 بود و فکرم در آنجا ما اشتراک کرده در ازبکستان مقام اول رو گرفتیم که در فینال ما با دسته ازبکستان 2-0 مغلوب شده ایستاده بودیم و در اون بازی ما توانستیم که در لحظه های اخیر حساب را با حساب 4-3 به فایده خودمون کنیم تا چمپیونی را به دست بیاریم. بازی اول با کدام منتخب بود؟ بازی اول با منتخب ترکمنستان بود که در اون بازی من توانستم به زدن گل دست یابم و اون بازی را با حساب 4-1 غلبه کردیم. رفتی رقابت چگونه بود؟ رفتی رقابت خوب بود. بازی با تیم رقیب مشکل نبود؟ بله خیلی بازی کردن مشکل بود. قسم اول بازی با حساب 0-0 به انجام رسید و ما در قسم دوم توانستیم که 4 توپ را به دروازه ترکمنستان روان کرده حساب بازی با حساب 4-1 به نفع خود گرفتیم. با بازی بعدی با کدام منتخب؟ بازی بعدی با دسته افغانستان بود که ما توانستیم در اون بازی با حساب 2-0 غلبه کرده راحت فینال را به دست بیاریم. اون بازی چگونه برگزار شد؟ اون بازی هم خیلی دشوار بود. تا دقیقه های 70 ما نمیتوانستیم گل بزنیم. بعد از دقیقه 70 ما توانستیم که 2 گل زده راحت فینال را به دست داریم. بعداً در فینال؟ بعداً در فینال با دسته ازبکستان بود که ما با حساب 2-0 مغلوب شده ایستاده بودیم و در آن بازی ما توانستیم که در لحظه های اخیر بازی را با حساب 4-3 به فایده خود کرده جام را به دست آوردیم. مسابقه بعدی کدام مسابقه بود؟ مسابقه بعدی بسیار بودند. بازی های دوستانه بودند با تیم های دبی، قزاقستان، قرقیزستان، ژاپنیا با بسیار دسته ها بودند. در مورد جام آسیا حرف می‌زنیم. در مورد اولین بازی چگونه برگزار شد؟ بازی با کدام منتخب بود؟ بازی اول با دسته تایلند بود. تایلند خیلی دسته قوی است. در آنجا یگان دسته ضعیف وجود ندارد. ما در آن بازی من توانستم که در دقیقه 30 ثانیه بازی یک پرتاب کنم که خودگل شد. بعد در همان بازی ما زودترین گل را زدیم و بازی تا دقیقه 91 بود و هم دسته ما توانست یک گل دیگر زند. بازی را با حساب 2-0 غلبه کردیم. بازی دوم میرویم. بازی دوم با دسته میانمار بود. میانمار هم خیلی هم تیم قوی بود. با 5 دفاع در عقب نشست. بازی کردن خیلی دشوار بود و ما توانستیم که یک گل را زده حساب بازی را 1-0 کرده به دوره 1/4 نهایی مسابقه را گرفتیم. با بازی بعدی اکنون توجه. بازی بعدی هم با تیم عربستان بود. عربستان سعودی بود که در آن بازی ما با حساب 4-1 مغلوب شده بودیم و در آن بازی من از هیئت ذخیره‌ای در دقیقه 65 به میدان برآمدم و توانستم که در دقیقه 90 یک گل خوبی را به ثمر رسانم که بازی با 5-5 مساوی شد. من از سعودی آرزو داشتم که در چمپیونات جهان تا 17 ساله‌ها بازی کنم ولی ما امروز توانستیم که راحت به چمپیونات جهان را به دست بیاریم تا در آنجا بازی خوب نشان داده دل مخلصان را شاد گردانیم. بزرگترین آرزویتون در زندگی چیست؟ بزرگترین آرزو این است که من فوتبالباز بهترین شوم که در دسته های اروپا بازی کنم تا آرزوهای پدرم را برآورده کنم. از کدام فوتبالبازان جهانی الهام میگیرید؟ از بازی های کریستیانو رونالدو را تماشا میکنم. من مخلص همان هستم. از کدام آوان شما بازی اروپا تماشا میکنید؟ از کدام زمان ها؟ از من خور بودم بازی کریستیانو رونالدو را تماشا میکردم، مخلصی میکردم. در راه فوتبال کدام مشکلی ها بودند که شما آنها رو پس سر کردید؟ بسیار مشکلی ها بودند. چند جراحت ها بود؟ جراحت ها بسیار نبودند و
ҷароҳатҳои сабук буданд ва мо онҳо аз паси онҳо баромадем, тавонистем ки паси сар кунем, боз футболро идома диҳем. ягон вақт фикр кардед ки футболро тарк мекунед? маиб шудам, мехостам тарки футбол кунам, ё ки бозиҳое буд ки дар он ҷо хуб чӣ намекардем ва мехостем тарки футбол кунем, вале шахсоне буданд ки ба мо дилтиӣ мекарданд, мегуфтанд ҳамаш вале ай пеш аст. баъди нокомӣ, албатта нокомӣ хоҳ нохоҳ ба бозигар таъсири худро мерасонад. Шумо чӣ гуна худро рӯҳбаланд мекардед ва чӣ гуна барқарор мешудед то дар бозии баъдӣ ширкат кунед? Кӣ ба шумо ангеза мебахшид? дӯстоне ки ҳастанд ба ман дастгирӣ мекунанд, мегӯяд ки ҳоло ҷавон ҳастӣ, ҳамаш аз пеш аст. ва аз онҳо чӣ мекардем? бисёртар падарам маро дастгирӣ мекард, то ки ман футболбоз шавам. Орзу дошт, аз хурдиам орзу дошт ки маро футболбоз кунад. ман имрӯз орзу дорам ки то дар дигар давлатҳо бозӣ кунам, то орзуҳои падарамро бароварда кунам. ба ҷавононе ки мехоҳанд футболбоз шаванд чӣ маслиҳат медиҳед? ба ҷавонҳо гуфтаниам ки болои худ машқ кунанд, бисёртар кор кунанд. машқҳои даста 1 соат аст, вале баъд аз машқ худро ғам диҳанд, кор кунанд, то ки футболбози беҳтарин шаванд.